بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. السلام عليكم ورحمة الله وبركاته. ئاۋازىمىز ئۇلاشقان پۈتۈن دۇنيادىكى ئۇيغۇر مۇسۇلمان قېرىنداشلىرىمنى ئاللانىڭ سالامى بىلەن سالاملايمەن. ئاللا تائالا ھەممەيلەننى سالامەت قىلسۇن ۋە ھازىر بېشىمىزدا بولغان بۇ ۋىرۇس بالاسىدىن ھەممىمىزنى ساق-سالامەت مۇھاپىزە قىلسۇن، ئىنشائاللا. بۈگۈنكى مەۋزۇيىمىزغا كەلسەك، بۈگۈنكى مەۋزۇيىمىز تەزكىيەتۇن نەپس، يەنى نەپسنى پاكلاش. بۇ چوڭ تېما. بۇنى بۇنداق بىر خىل، بىر دەرس بىلەن، بىر سۆھبەت بىلەن تۈگەتكىلى بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۈگۈن بىز بۇ نەپسنىڭكى قانداق نەرسە ئىكەنلىكىنى، نەپسنى تونۇيمىز. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالانىڭكى ئىنسانغا بۇ نەپسنى ئاتا قىلىشنىڭكى ھېكمىتىنى بايان قىلىمىز. ئۇنىڭدىن كېيىن نەپسنى پاكلاشنىڭكى ئەھمىيىتىنى، قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى بايان قىلىمىز، ئىنشائاللا. ئەمدى بۇ ئىنساندا ئاللا تائالا ياراتقان ئۈچ خىل مەنىۋى چوڭ كۈچ بار. بۇ ئۈچ كۈچنىڭ بىرى ئەقىل. بىز ئەقىل كۈچىمىز بىلەن بىلىم ئۆگىنىمىز، ئىزدىنىمىز، مۇھاكىمە قىلىمىز، ياخشى-ياماننى ئايرىيمىز، پايدا-زىياننى ئايرىيمىز، باشقا تەتقىقات ئېلىپ بارىمىز. بۇ ئىشلارنى بۇ ئەقلىمىز، ئەقىل كۈچى بىلەن ئېلىپ بارىمىز. ئىككىنچى، روھ. بۇ روھ دېگىنىمىز ئەمدى بۇ روھنىڭكى بىر مەنىسى جان، ئىنساندىكى جان دېگەن بولىدۇ. بۇ يەردە دېمەكچى بولغىنىمىز ئۇ جان ئەمەس، ئىنساننى پەزىلەتكە چاقىرىدىغان، يۈكسەك غايىگە ئۈندەيدىغان، ياخشىلىققا ئۇنى دەۋەت قىلىدىغان بىر مەنىۋى كۈچ. ئۇنىڭ ئۈچۈن ۋەتەنپەرۋەرلىك روھى دەيمىز. شۇنىڭغا ئوخشاش، بۇ يەردىكى مەقسەت قىلغىنىمىز ئۇ. ئەمدى بىزنىڭكى ئەسلى مەقسىتىمىز بۇ ئەمەس. بۇنىڭدا ئۇزۇن توختالمايمىز. بىزنىڭكى مەقسىتىمىز بۇ ئۈچ كۈچنىڭكى ئۈچىنچىسى بولغان نەپس. ئەمدى بۇ ئەقىل، روھ، نەپس دېگەن بۇ ئاللا تائالا ياراتقان، بىزنىڭكى ۋۇجۇدىمىزدا قويغان بىر قۇدرەت، بىر كۈچ. بۇ مەنىۋى كۈچ، بىز ئۇنى كۆرەلمەيمىز. ئۇنىڭكى ماھىيىتىنى بىلەلمەيمىز. لېكىن ئۇنىڭ فۇنكسىيونىنى بىلىمىز. ئۇنىڭ قانداق ئىش قىلىدىغانلىقىنى، پائالىيىتىنى بىلەلەيمىز. ئەمدى بۇ نەپسكە كەلسەك، نەپسنى پاكلاش دېگەن بۇ ئىككى سۆز، پاكلاشنى ھەممىمىز بىلىمىز، ئۇنى شەرھ قىلمىساقمۇ بولىدۇ. نەپسنى پاكلاش ئىككى خىل بولىدۇ. بىرىنچى، نەپسىمىزنى ھەر تۈرلۈك يامان ئىللەتلەردىن، بىزنى يامانلىققا چاقىرىدىغان ئىللەتلىرىدىن پاكلاش، ئۇنىڭ كېسەللىرىنى داۋالاش. ئىككىنچىسى، ئۇ نەپسنى ياخشى ئىشلارغا كۆندۈرۈش، ياخشىلىققا كۆندۈرۈش بىلەن بولىدۇ پاكلاش دېگىنىمىز. ئەمدى بۇ نەپس توغرۇلۇق، نەپسنى بىراز تونۇپ ئۆتمەكچى بولساق، يۇقىرىدا دېگىنىمىزدەك، بۇ بىزگە ئاتا قىلىنغان مەنىۋى بىر كۈچ. بۇ نەپسنىڭكى خاراكتېرى، نەپسنىڭ تەبىئىتى بۇ دۇنياغا ئىنتىلىدۇ. دۇنيانى ياخشى كۆرىدۇ. دۇنيادىكى نازۇ-نېمەتلەردىن چەكسىز پايدىلىنىشنى خالايدۇ. دۇنيادىكى نەرسىلەرنىڭكى، ھەممە نەرسىنىڭ ئۆزىنىڭ بولۇشىغا ئىنتىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نەپسنى تىزگىنلىمىگەن ۋاقتىدا ئىنسان ھالاكەتكە چۈشۈپ قالىدۇ. ئەمدى بۇ دۇنياغا ئىنتىلگەن، دۇنيادىن چەكسىز، ھېچقانداق بىر چەك قويۇلمىغان ھالەتتە پايدىلىنىشنى تەلەپ قىلىدىغان بۇ نەپسنىڭكى ئىنساندىكى ئەڭ ئاجىز نۇقتا مۇشۇ ئەمدى. دۈشمەن رەقىبىنى ئاشۇ ئاجىز نۇقتىسىنى ئىستەپ، ئاجىز يېرىدىن ئۇرىدۇ، مەغلۇپ قىلىش ئۈچۈن. ئەنە بىزنىڭ ئەبەدىي شەيتىنىمىز بولغان، ئەبەدىي دۈشمىنىمىز بولغان شەيتان بىزنى مۇشۇ نەپس بىلەن ئۇرىدۇ ئەمدى. چۈنكى نەپسنىڭكى دۇنيادىن پايدىلىنىش، دۇنياغا ئىنتىلىش بولغانلىقى ئۈچۈن شەيتان مۇشۇنى قوللىنىپ، نەپسنى ئۆزىنىڭكى چاڭگىلىغا ئەكىرىۋالىدۇ. بۇ نەپسنى ئەمدى فەرىسەتۇ شەيتان، يەنى شەيتاننىڭكى ئوۋى، ئوۋغا چىققان ئادەمگە ئاسان قولغا چۈشىدىغان، ئۇ ئاشۇ شەيتاننىڭ قولىغا چۈشىدىغان. بۇ بىز ئىنساننىڭكى ئاجىز تەرىپى. شۇنىڭدەك بۇ نەپسكە شەيتان مۇسەللەت بولۇۋالسا، شەيتاننىڭ قولىغا چۈشۈپ كەتسە، بۇ چاغدا بۇ نەپستە ھەر تۈرلۈك گۇناھ مەسىيەتكە ئېلىپ بارىدىغان ئىللەتلەر ئوتتۇرىغا چىقىدۇ. ھارام ئىشلارنى قىلىشقا، كىشىلەرنى يامان كۆرۈشكە، كىشىلەرنىڭ ئوتتۇرىسىدا ئاداۋەت پەيدا قىلىشقا دېگەنگە ئوخشاش، بۇ يەردە ساناپ تۈگىتىپ بولغىلى بولمايدىغان مۇشۇنداق ئىللەتلەر بۇ نەپستە پەيدا بولىدۇ. ئىنسان، كۆپلىگەن ئىنساندا يادا ھەرقانداق ئىنساندا كۆپىنچە ۋاقىتلاردا دەيلى، بۇ نەپسنى تىزگىنلىيەلمىگەن، نەپسنى تەربىيەلىمىگەن كىشىلەر بۇ ھەم نەپس، ھەم شەيتان، بۇ ئىككى دۈشمەننىڭكى قولىغا چۈشۈپ كېتىپ، ئۆزىنى دۇنيا ۋە ئاخىرەتتە ھالاك قىلىدىغان يوللارغا كىرىپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىزدە گۇناھ ئىشلەپ پۇشمان قىلغان ئادەم نەپسىمنىڭ ئارقىسىغا كىرىپتىمەن، نەپسى شەيتاننىڭ كەينىگە كىرىپتىمەن دەيدىغان گەپ بار. شۇ نەپسى شەيتاننىڭ كەينىگە كىرىپ كېتىدىغان خاپىلىق. ئۇنىڭ ئۈچۈن بىزگە ئەڭ مۇھىم كېرەك بولغان نەرسە نېمە دېسە، نەپسىمىزنى پاكلاش. نەپسىمىزنى پاكلاش دېگىنىمىز، ئۇنى ئاشۇ يامان ئىللەتلەردىن پاكلاپ، ئۇنى تىزگىنلەپ، ئۇنى ئاللا تائالانىڭكى ئەمرى پەرمانلىرى دائىرىسىدە ھەرىكەت قىلىدىغان ھالەتكە ئەكېلىش. شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇ نەپسنى ئۈچ خىل سۈپەت بىلەن سۈپەتلىگەن. نەپسى ئەممارە بىسسۇ، يامانلىقلارغا باشلايدىغان، يامانلىقلارغا ناھايىتى بەك جىق بۇيرۇيدىغان نەپس. بۇ ئومۇمىي ئىنسانلاردىكى نەپس ئەمدى. نەپسنى تىزگىنلىمىگەندە مۇشۇنداق بولىدۇ. بۇ نەپس ئىنساننى يامانلىققا باشلاپ كېتىدۇ. ئۇ نەپسنى شەيتان باشلايدۇ، شۇنىڭ بىلەن ھەم ئۆزىنى مۇشۇ دۇنيادا يامانلىق، ھالاكەتكە ئېلىپ بارىدۇ، ھەم ئاخىرەتتە ئاللا تائالانىڭ غەزىپىگە ئۇچرايدىغان ئىشلارنى قىلىپ سالىدۇ. ئەمدى بۇ نەپسنى تەربىيەلەپ، بۇنى نېمە قىلغان ۋاقتىمىزدا، تىزگىنلىگەن ۋاقتىمىزدا بۇ نەپس بارا-بارا نەپسىل لەۋۋامە، ئىگىسىنى ئۇنىڭغا مالامەت قىلىدىغان، ئۇنى نېمىشقا مۇشۇ گۇناھنى قىلدىڭ، نېمىشقا ياكى ما ياخشىلىقنى قىلمىدىڭ دەپ ئۇنىڭغا، ئۇنى مالامەت قىلىپ، ئۇنى شۇنداق قىلغانلىقى ئۈچۈن، گۇناھ قىلىپ سالغانلىقى ئۈچۈن ئەيىبلايدىغان نەپس. بۇنى ئەمدى ۋىجدان دەپ ئاتىساقمۇ بولىدۇ. نەپس ئۇنى ئەممارە بىسسۇ بولغان سۈپىتىدىن، خاراكتېرىدىن ئۆزگىرىپ، ئىگىسى بىر خاتالىق قىلىپ سالسا، ئۇنىڭغا پۇشمان قىلدۇرىدىغان، ئۇنى ئەيىبلايدىغان، نېمىشقا مۇشۇنداق قىلدىڭ دەيدىغان دەرىجىگە كەلگەن چاغدا، بۇنى ۋىجدان دەيمىز ئەمدى. ئۇ ۋىجدانلىق ئىنسان بىر ئادەمگە زۇلۇم قىلمايدۇ، يامانلىق قىلمايدۇ، بىر ئىشنى قىلاي دېسە، ۋىجدانى ئۇنىڭغا يول قويمايدۇ، گۇناھ ئىشلەي دېسە. بۇ دەرىجىگە يېتىپ، يەنە بۇ تەربىيە داۋام قىلغاندىن كېيىن، بۇ مۆمىنلارنىڭكى نەپسى ئەن-نەپسۇل مۇتمەئىننە، خاتىرجەملىككە ئېرىشكەن، ئاللا تائالانىڭ رەھمىتىگە ئېرىشىپ، مۇشۇ دىنىمىزنىڭ بۇيرۇغان، ئاللا تائالا بۇيرۇغان ئىشلاردا، ئىمان مەسىلىلىرىدە، ئاخىرەت، جەننەت، دوزاخ مەسىلىلىرىدە، خۇددى ئاشۇ جەننەت، دوزاخنى كۆرگەندەك، ھېچقانداق شۈبھە، ھېچقانداق بىر شەكلىنىش، ئىككىلىنىش قالمايدىغان دەرىجىدە، شۇ يۇقىرىغا چىقىپ، مۇتمەئىننە، ئىتمىنان، خاتىرجەملىككە ئېرىشكەن بۇ نەپس. شۇنداق بولغان چاغدا ئاندىن كېيىن ئاللا تائالانىڭ «فادخۇلى جەننەتى» دېگەن ماقامىغا ئۇلىشىدۇ ئەمدى. ئۇ چاغدا ئاللا تائالا «جەننىتىمگە كىرگىن» دەيدۇ. يەنە ئاللا تائالا قۇرئاندا، كىم نەپسىنى يەڭسە، نەپسىنى ھاۋايى ھەۋىسىدىن توسسا، ئۇنىڭ جايى جەننەت بولىدۇ، دېگەن. وأما من خاف مقام ربه ونهى النفس عن الهوى فإن الجنة هي المأوى. ئاللاھتىن قورقۇپ، نەپسىنى ھاۋايى ھەۋەستىن تىزگىنلەپ، نەپسىنى توسالىغان كىشى نېمە بولىدۇ؟ ئۇنىڭ ماكانى جەننەت بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن بۇ نەپس بىزگە، بىز ئۇنى تىزگىنلىشىمىز، پاكلىشىمىز كېرەك. ئەمدى بۇ يەردە نەپس دېگەن مۇشۇنداق نەرسە ئەمدى. تەربىيەلىگىلى بولىدىغان، تەربىيەلەنمىسە ئىنساننى ھالاكەتكە ئېلىپ بارىدىغان بىر نەرسە. شۇڭا كاتتىلار دەيدۇ، بۇ نەپس دېگەن خۇددى ئاشۇ ئەمچەك ئەمگەن كىچىك بالىغا ئوخشايدۇ. ئۇنى سۈتتىن ئايرىساڭ ئايرىلىدۇ. ئۇنى ئايرىمىساڭ، ئۇ ھەرقانچە چوڭ بولسىمۇ ئايرىلمايدۇ. شۇنىڭ ئۈچۈن ئەگەر نەپسىمىزنى بىز تەربىيە قىلمىساق، ئۆزىمىز نەپسىمىز بىلەن قوشاپ ھالاكەتكە بېرىپ قالىمىز. ئەمدى بۇ يەردە بىر سوئال كېلىدۇ. بۇ نەپس ئىنساننى مۇشۇنداق ھالاكەتكە ئېلىپ بارىدىغان، مۇشۇنداق يامانلىققا چاقىرىدىغان نەرسە بولسا، ئاللا تائالا ئۇنى يارىتىپ، ئىنساننىڭ ۋۇجۇدىدا قويۇشنىڭ ھېكمىتى نېمە دېگەن. ئەمدى بۇ سوئالنىڭ جاۋابىمۇ ئۇزۇن بولۇشى كېرەك ئەمدى، ئەمما قىسقىچە جاۋاب بەرسەك، بۇ مۇمكىن ئاللا تائالانىڭ نەپسىنى يارىتىپ، ئىنساننىڭ ۋۇجۇدىدا قويۇشنىڭ ھېكمىتى، ئىنساننىڭ ئىمتىھان ئۈچۈن يارىتىلغانلىقىنىڭكى ھېكمىتىدىن كېلىپ چىقىدۇ. ئاللا تائالا، خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا. ئاللا تائالا ئۆلۈمنى ياراتتى، ھاياتنى ياراتتى. سىلىنى بۇ دۇنياغا يارىتىپ ئېلىپ كەلدى. ئاخىرسىدا يەنە بۇ يەردىن بىر نەچچە يىل ئۆمۈر بەرگەندىن كېيىن ئېلىپ كېتىدۇ. مۇشۇنىڭكى ھېكمىتى نېمە؟ نېمە ئۈچۈن بۇ دۇنياغا ئەكېلىپ، ئۇنىڭدىن كېيىن يەنە ئۆلتۈرۈپ، يەنە ئەكېتىدۇ دېسە، لىيەبلۇۋەكۇم ئەييۇكۇم ئەھسەنۇ ئەمەلا. سىلەرنىڭ قايسىڭلارنىڭكى ئىشىنىڭ ياخشى بولۇشىنى سىناش ئۈچۈن شۇنداق قىلدۇق دەيدۇ. ئەمدى ئاللا تائالا بىزنى سىناق ئۈچۈن ياراتقان ئىكەن، بىزنىڭ ئەسلى غايىمىز نېمە؟ بۇ دۇنياغا كېلىش غايىمىز، ۋەما خەلەقتۇل جىننە ۋەل ئىنسە ئىللا لىيەئبۇدۇن. مەن ئىنساننى ۋە جىننى ماڭا ئىبادەت قىلسۇن، ماڭا قۇلچىلىق قىلسۇن دەپ ياراتتىم دەيدۇ. ئەمدى ئىبادەت دېسە، شۇ ناماز، روزا، زاكات دەپ چۈشىنىلىپ قالىدۇ ئۇ خەلقنىڭ ئارىسىدا. بۇ يەردىكى ئىبادەت ئىنساننىڭ تۇغۇلغاندىن تارتىپ ئۆلگۈچە مۇشۇ دۇنيادىكى پۈتۈن ھاياتىنى ئۆز ئىچىگە ئالىدىغان، پۈتۈن ھاياتىنى ئاللا تائالانىڭ مۇرادى، ئاللا تائالانىڭكى خاھىشى ۋە ئەمرى داخىلىدە ئۆتكۈزۈش دېگەن بولىدۇ ئەمدى. ئۇ ئاللاغا قۇلچىلىق قىلىش دېگەن. يەنى قۇل بولاش دېگەن، ئاشۇ خوجايىنى نېمە دېسە شۇنى قىلىش كېرەك، نېمىنى قىلماڭ دېسە شۇنى قىلماسلىق كېرەك. بىزنىڭ پۈتۈن ھاياتىمىز ئاشۇ ئاللا تائالانىڭ قىل دېگەن ئەمرىگە بويسۇنۇش، قىلما دېگەن نەھيىدىن يېنىش بولىدۇ. بۇنىڭ ئىچىدە ھەممە نەرسە بار. ئاللا تائالانى بىر بىلىشتىن ئىبارەت تەۋھىد بار، ئىمان بار، ناماز، زاكات، روزا، ھەممە نەرسە بار. بىزنىڭكى مۇئامىلاتتا قىلىدىغان ئىشلىرىمىز بار، يەيدىغان، ئىچىدىغان نەرسىلىرىمىزدە ھالال، ھارام مەسىلىسى بار. ئەخلاقىمىزدا قانداق ئەخلاقلىق بولۇش مەسىلىسى بار. ئولتۇرۇپ قوپاش، مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسىدە ئاللا تائالانىڭ بىزگە بۇيرۇغان، رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ بىزگە ئۆگەتكەن يولى بار. بۇنى بىز دىن دەيمىز ئەمدى. مۇشۇ دىننىڭ داخىلىدە دىنغا ئەمەل قىلىپ ياشىغاننى بىز قۇلچىلىق دەيمىز. ئاللا تائالا بىزنى مۇشۇنىڭ ئۈچۈن ياراتتى. ئەمدى بۇ قۇلچىلىق قىلىدىغان كىشى ئىمتىھان بىلەن بولىدۇ دېگەننىڭ مەنىسى نېمە دېگەن گەپ دېسە، بۇنى ئاللا تائالا ئۇ قۇلچىلىق قىلىش ئۈچۈن ياراتتى، ئەمما قۇلچىلىق قىلىشقا مەجبۇر قىلمايدۇ. قىلىش قىلماسلىق ئىختىيارىنى بەردى بەندىگە. شۇنىڭ ئۈچۈن بۇ بەندىگە ئاللا تائالانىڭ ئەمرىگە ئىتائەت قىلسا مۇكاپاتلىنىدىغان، ئىتائەت قىلمىسا جازالىنىدىغان بىر قانۇننى بېكىتتى. ئۇنىڭ ئۈچۈن ئىتائەت قىلىش قىلماسلىق ھوقۇقىنى، تاللاش ھوقۇقىنى ئىنسانغا بەردى. ئەمدى بۇ ئىنساننىڭ يەر يۈزىدە يارىتىلىشىنىڭ يەنە بىر ۋەزىپىسى بار ئەمدى. بۇ بولسا خەلىپىلىك ۋەزىپىسى. بۇ ئىنسان يەر يۈزىدە خەلىپە، ئاللانىڭ خەلىپىسى. يەنى ئاللانىڭ قانۇنىنى يۈرگۈزۈش ئۈچۈن، مۇشۇ دۇنيانى ئاللانىڭ ئەمرى پەرمانى بويىچە ئاۋات قىلىش ئۈچۈن، دۇنيانى تەمىر قىلىش ئۈچۈن كەلگەن ئىنسان. ئەمدى بۇ دۇنيانى تەمىر قىلىش، دۇنيانى ئاۋات قىلىش دېگەن بۇ خەلىپىلىك ۋەزىپىنى ئۆتەش ئۈچۈن بۇ ئىنساندا دۇنياغا ئىنتىلىدىغان، دۇنيادىن پايدىلىنىشقا ئىنتىلىدىغان بىر ئىستەك بولۇشى كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا نەپسنى ياراتقان. بۇ ئىنساندا نەپسنى يارىتىپ، مۇشۇ دۇنيادىكى، ئاللا تائالا دۇنيادىكى ھەممە نەرسىنى سىلىنىڭ ئۈچۈن ياراتتىم دېگەندىن كېيىن، ئەمدى شۇ ئاللا تائالا بىز ئۈچۈن ياراتقان نەرسىدىن پايدىلىنىشقا بىزدە بىر ئىستەك بولۇشى كېرەك. ئۇ ئىستەك بولغاچقا، ئانىڭدىن كېيىن بىز ئاشۇ ئىستەكنىڭكى تۈرتكىسىدە جاپا تارتىپ ئىشلەيمىز، پۇل مال توپلايمىز، ئۆي ئىمارەت سالىمىز، خوتۇن ئالىمىز، بالىلىرىمىز بولىدۇ. مۇشۇ ئىشلارنى ھەممىنى بىزدە بىر ئىستەك بولمىسا، ھېچكىم ئۇنى جاپا تارتقۇسى كەلمەيدۇ. شۇنچە جاپالىق ئىشلەپ، ھاياتىمىزنى كەچۈرىمىز ئەمدى. ئاشۇنىڭكى، شۇ، ئاشۇ بىزدە ناھايىتى كۈچلۈك مۇشۇ دۇنياغا ئىشلەش، دۇنيادىن مەنپەئەتلىنىش ئىستىكى بولغانلىقى ئۈچۈن. مۇشۇ ئىستەكنىڭ مەنىسى شۇ نەپس. ئاللا تائالا نەپسنى شۇنىڭ ئۈچۈن ياراتقان. بىراق، بۇ نەپسنىڭ تىزگىنلىمىسە، ئۇنىڭكى نېمىسى ھەددىدىن ئېشىپ كېتىدۇ. باشقا ھېچكىمگە بىر نەرسە قويغۇسى كەلمەيدۇ. ھەممىنى ئۆزۈمنىڭ ئالسام بولاتتى، مەنغىنە مەنپەئەتلەنسەم بولاتتى، دەپ، باشقىلارغا، باشقا ئىنسانلارنىڭكى مەنپەئەتلىنىشىگە يول قويغۇسى كەلمەيدۇ بۇ نەپسنىڭ. ئەمدى ئاللا تائالا مەنپەئەتلىنىڭ، دۇنيادىن مەنپەئەتلىنىڭ دەپ، ئۇنىڭغا ئىنتىلىش ئۈچۈن بەرگەندە، بۇنى ئۇنىڭغا بىر ھۇدۇد قويۇش كېرەك. شۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا بۇ بەندىنىڭ بۇ تەرەپتىكى ئاجىزلىقىنى، نەپسىگە ھاكىم بولالماي، ئۆزىنى ھالاك قىلىدىغانلىقىنى بىلگەنلىكى ئۈچۈن، ئاللا تائالا بەندىسىنى ئۆز بېشىغا تاشلاپ قويماستىن، پەيغەمبەر ئەۋەتىپ، كىتاب ئەۋەتىپ، ئۇ كىتابلارنى چۈشەندۈرۈپ بېرىدىغان ئالىملارنى ئەۋەتىپ، مۇشۇ نەپسىنى قانداق تىزگىنلەپ، قانداق توغرا بىر دائىرىنىڭ ئىچىدە ھەرىكەت قىلالايدۇ دەپ، شۇنىڭغا ياردەم بېرىش ئۈچۈن ئاللا تائالا ئۇنىڭدىن كېيىن بىزگە پەيغەمبەر ئەۋەتتى، بىزگە كىتاب ئەۋەتتى. بۇنىڭ بىلەن نېمىنىڭ ھالال، نېمىنىڭ ھارام، قايسى ئىشنى قىلىشنىڭكى دۇرۇسلۇقى، قايسىنىڭ خاتالىقى، كىشىلەر بىلەن مۇئامىلە قىلغان ۋاقتىمىزدا قانداق قىلىدىغانلىقىمىز، كۈنلۈك تۇرمۇشىمىزنى قانداق ئۆتكۈزىدىغانلىقىمىزنى ھەممىنى بىزگە ئۆگىتىپ، بىزگە مۇشۇنداق ياردەمدە بولدى. ئەمدى ئاللا تائالانىڭ دىنىنى قوبۇل قىلمىغان ئادەملەر بۇ ئاللانىڭ بۇ ياردىمىدىن مەھرۇم بولغانلىقى ئۈچۈن، ھاياتىنىڭ ئاخىرىغىچە نەپسىنىڭ كەينىگە كىرىپ، ھەر تۈرلۈك گۇناھلارنى ئىشلەيدۇ، باشقا ئىنسانلارغا زۇلۇم قىلىدۇ. ئۇنىڭدىن كېيىن قىيامەتكە بارغان ۋاقتىدا ئاللا تائالانىڭ مەڭگۈ جەھەننەمدە ئازابلىشىغا ھەقلىق بولاپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ نەپسنى ئاللا تائالانىڭ يارىتىشنىڭكى ھېكمىتىنى بىلسەك، بىزنىڭكى بۇ دۇنيادىكى كېلىشىمىزنىڭكى ھېكمىتىنى بىلسەك ۋە بۇ دۇنيادىكى ۋەزىپىمىزنىڭ نېمە ئىكەنلىكىنى بىلسەك، بۇ ئىشلار بىزگە نەپسىمىزنى تىزگىنلىشىمىزگە، نەپسىمىزنى تەربىيەلىشىمىزگە ياردەم قىلىدۇ. ئەمدى بۇ بەزى ئۆلىمالارنىڭكى، خۇسۇسەن بۇ تەسەۋۋۇپ ئەھلى نەپسنى ئۆلتۈرۈش كېرەك دەپ، ئاشۇ رىيازەت چېكىپ، ئاز تاماق يەپ دېگەنگە ئوخشاش بەزى بىر يوللار ئارقىلىق نەپسنى ئۆلتۈرۈش كېرەك دەيدۇ. بۇ نەپسنى ئۆلتۈرۈش كېرەك ئەمەس. ئاللا تائالا بۇ نەپسنى ئۆلتۈرۈش ئۈچۈن ياراتمىغان. ئەگەر نەپسنى ئۆلتۈرۈش ئۈچۈن بولسا يارىتىشقا كېرەك يوق ئىدى. نەپسنى تىزگىنلەش كېرەك. ھالال دائىرىدە ئۇنىڭكى ئىستەكلىرىنى بېرىش كېرەك. شۇڭا ئاللا تائالا زىنانى ھارام قىلىپ، توي قىلىشنى ھالال قىلدى. نەپسنىڭكى بۇ جىنسىي ئىستىكىنى ھالال يول بىلەن ئادا قىلىڭ، ھالال يول بىلەن كۆڭلىڭىزنى ئارام ئالدۇرۇڭ دەپ ئۇنىڭغا بۇيرۇدى. بۇ نەپس ھەممە نەرسىنى مېنىڭ مۈلكۈم قىلىۋالسام بولاتتى، ھەممە نەرسىگە مەن ئىگە بولسام بولاتتى دەپ ئۇنى ئىستەيدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا ئۆزىڭىزنىڭكى ھەققىڭىز بولغان مال-مۈلۈككە ئىگە بولالايسىز. كوممۇنىستلارغا ئوخشاش ھېچ نەرسىگە ئىگە بولالمايسەن، ھەممە نەرسە ھۆكۈمەتنىڭ بەرگىنىنى يەيسەن دېگەن بۇ ئىنساننىڭكى ئىنسانىيلىقىغا زىت بىر نەرسە. شۇڭا ئاللا تائالا ئىنسانغا بەرگەن بۇ نەپسنىڭكى مۈلكىيەت، يەنى ئىگە بولۇش، ئىگىدارچىلىق، ئىگىلىك تىكلەش دېگەنگە ئوخشاش بۇ ئىستىكىنى، ئۇنىمۇ ئۆز لايىقىدا تويغۇزۇپ، ھالال ئىشلەپ، ئىشلەپ تاپقان نەرسەڭگە ئۆزەڭ ئىگە بولالايسەن. ئەمما باشقىلارنىڭكى ھەققىگە تاجاۋۇز قىلمايسەن، دەپ بۇ نەپسنى ھالال بىلەن تويغۇزدى. مانا بىزنىڭكى دىنىمىزنىڭكى ھەقىقىتى، شەرىئىتىمىزنىڭكى ھەقىقىتى. بىز بۇ يەردە ئۇنى يوق قىلىۋاتمايمىز. ئۇنى تىزگىنلەپ، بىر دائىرە ئىچىگە ئەكىرىپ، شۇ دائىرىدە ئۆزىنىڭكى ئىمكانى داخىلىدە ئۇنىڭكى ئىستەكلىرىنى، ئۇنى قامدايمىز. نەپسنىڭكى تەرىپاتلىرى ۋە نەپسنىڭكى يارىتىلىشىنىڭكى ھېكمەتلىرى قىسقىچە ئەمدى مۇشۇنچىلىك. ئەمدى نەپسنىڭكىنى بۇنى پاكلىمىساق، پاكلاشنىڭ ئەھمىيىتى نېمە دېسەك ئەمدى. بۇ يۇقىرىدا دەپ ئۆتتۇق. بۇ نەپس ئىنساندىكى ئەڭ ئاجىز نۇقتا. دۈشمەننىڭكى بىزنى يېڭىدىغان ھەم شەيتان دېگەن دۈشمىنىمىز بىزنى نەپس ئارقىلىق يېڭىدۇ. ھەم ما دۇنيادىكى ما ئىنساندىن بولغان دۈشمەنلەرمۇ شۇ نەپسىمىز ئارقىلىق يېڭىدۇ ئەمدى. نەپسىگە يېڭىلگەن كىشى دۈشمىنىگە يېڭىلىدۇ. ئۇنى ھەر خىل پۇل بىلەن ئالداپ يېڭىدۇ، خوتۇن-قىزلار بىلەن ئالداپ يېڭىدۇ. ھەر خىل، ئۇ نېمىگە ئارزۇ قىلسا، ئاشۇ ئارزۇ قىلغان نەرسىنى بېرىپ ئالدايدۇ. ياكى ئاشۇنداق قاتتىق ياخشى كۆرگەن نەرسىنى ئېلىۋالىمەن دەپ، ئۇنىڭدىن مەھرۇم قىلىمەن دەپ ئالدايدۇ. مۇشۇنداق قىلىپ، بۇ ئاجىز نۇقتىدىن يېڭىلىدىغان گەپ. شۇڭا نەپسنى تەربىيەلەش، نەپسنى پاكلاش، نەپسنى تىزگىنلەش ناھايىتى بەك مۇھىم، ئىنساننىڭ ھاياتىدىكى بىردىنبىر مۇھىم مەسىلە. نەپسىمىزنى پاكلىمىساق، ئۇ بىزگە دۈشمەن بولىدۇ. ئەمدى شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، ونفس وما سواها فألهمها فجورها وتقواها قد أفلح من زكاها وقد خاب من دساها دېگەن. ئاللا تائالا نەپس بىلەن قەسەم قىلىپ، بۇ نەپسنىڭكى ئانداق گۇناھ قىلىش ۋە ياخشىلىق قىلىش، ھەر ئىككى يولغا مەن ئىمكانىيەت بەردىم. ئىككىلىسىنى ئىلھام قىلدىم، نەپسكە بىلدۈردۈم دەيدۇ. يەنى بۇ نەپستە ھەم ياخشىلىققا مېڭىش ئىقتىدارى بار، ھەم يامانلىققا مېڭىش ئىقتىدارى بار. ئەمدى كۆپىنچە بۇ نەپس يامانلىققا ماڭىدۇ. چۈنكى ئاجىز بولغاندىن كېيىن شەيتاننىڭ قولىغا چۈشۈپ كېتىدۇ، شۇنىڭ بىلەن يامانلىققا ماڭىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاللا تائالا نېمە دەيدۇ؟ قد أفلح من زكاها. ئۇ نەپسىنى پاكلىغان كىشى. ئۇنى يالغۇز تاشلاپ قويماي، ئۇنى ئاۋۇ خاتالىقىدىن توغرىغا بۇراپ، ئۇنىڭ تىزگىنىنى مەھكەم تۇتقان كىشى نىجات تاپىدۇ. وقد خاب من دساها. ئۇنى ئاياغ ئاستى قىلغان، ئۇنى تاشلاپ قويغان، ئۇنى تەربىيەلىمىگەن، ئۇنى ئاشۇ بولۇشىغا قويۇپ بەرگەن كىشى زىيان تارتىدۇ. شۇنىڭ ئۈچۈن بىز بۇ يەردە، دېمەك، نىجات تېپىشىمىز ئۈچۈن نەپسىمىزنى پاكلىشىمىز كېرەك. نەپسىمىزنى ئاشۇ ھالال دائىرە، ئاللا تائالانىڭ بۇيرۇقى دائىرىسىدە ھەرىكەت قىلىدىغان ھالەتكە ئەكېلىشىمىز كېرەك. ۋە شۇ ھالەتتىن چىقىۋەتمەسلىك ئۈچۈن ھەر دائىم ئۇنى ياخشى تەربىيەلەپ تۇرۇشىمىز لازىم. شۇنداق قىلغاندا، ئۇنىڭدىن كېيىن بىز نىجاتلىققا ئېرىشەلەيمىز. بولمىسا، نەپسىمىزنى قويۇپ بەرسەك، ئۇ نەپسىمىز بىزنى ھالاكەتكە ئېلىپ بارىدۇ. ئەمدى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە بۇيرۇغان ئىبادەتلەر، ناماز، روزا، زاكات، ھەج دېگەنگە ئوخشاش مۇشۇ چوڭ ئىبادەتلەرنىڭ ھەممىسى ئاشۇ نەپسنى پاكلاش ئۈچۈن بىزگە ياردەم قىلىدىغان، نەپسنى پاكلاش ئۈچۈن بۇيرۇغان ئىبادەتلەر. ئەمدى بىز ئاللا ئۈچۈن قىلىمىز ئىبادەتنى. شۇ ئاللا ئۈچۈن ئىبادەت قىلغان ۋاقتىمىزدا، ئاشۇ ئىبادەتلەر بىزنىڭكى قەلبىمىزدە تەقۋالىقىمىزنى ئاشۇرىدۇ، بىزنى ھەر تۈرلۈك يامان ئىشلاردىن توسىدۇ. شۇنىڭ ئۈچۈن، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر، يەنى ناماز بۇ مۇنكەردىن، پاھىشە ئىشلاردىن توسىدۇ دېدى. مۇشۇ بىز، شۇڭا نەپسنى پاكلاش دىنىمىزدا ناھايىتى بەك مۇھىم بىرىنچى مەسىلە. دىندىكى بارلىق ئەمىرلەر، ئاللا تائالانىڭ بۇيرۇغان ئەمىرلىرى، توسقان ئىشلىرى مۇشۇ نەپسنى تىزگىنلەش ئۈچۈن، نەپسنى پاكلاش ئۈچۈن كەلگەن دېسەك مۇبالىغە بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن بۈگۈنلۈك ئەمدى بۇ كەلگۈسىدە ئىنشائاللا نەپسنى قانداق پاكلايمىز، نەپسنى پاكلاشنىڭكى يوللىرى نېمە، ئۇ ھەققىدە توختىلىمىز، ئاللا نېسىپ قىلسا. بۈگۈنچە مۇشۇنچىلىك بولسۇن. ئاللا تائالا بىزگە نەپسىمىزگە يېڭىلمەسلىك ئۈچۈن ياردەم قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزنىڭكى نەپسىنى ھەر تۈرلۈك گۇناھتىن، ھەر تۈرلۈك ئىللەتلەردىن پاك قىلسۇن. نەپسنى پاكلاش، كەلگۈسىدە سۆزلەيمىز ئىنشائاللا. نەپسنى پاكلاشقا تىرىشىش بىلەن بىرگە، ئاللا تائالادىن نەپسىمىزنى پاكلاشنى تىلەپ جىق دۇئا قىلىش كېرەك. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەممۇ نەپسىنى پاكلاشنى تىلەپ دۇئا قىلاتتى. ئاللا تائالا بىزگە نەپسىمىزنى پاكلىسۇن، بىزنى ھەر تۈرلۈك قىيىنچىلىقلاردىن، ھەر تۈرلۈك مۇشەققەتلەردىن، بالايىئاپەتلەردىن ساقلىسۇن ئىنشائاللا. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.